الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ 18می روچے مرچی ما مجلس کنگا ایں شمے گوما، اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ منی دوستاں، مرچیگیں سرحال ما کہ اختیار کتا، مرچیگیں موضوع ما لوٹاں آئی پیش کناں۔ آ یک بیماری یے، بازیں مردمان توکا ہستیں۔ یک مزنیں گناہے، اے یک سلیں عادتے۔ اللہ مارا شمارا پناہ بداں شا چی۔ اے چی ایں؟ اے حسد ایں۔ حسد۔ حسد، حسد ءِ ذکر قرآن ءَ اتکا و نبی صلی اللہ علیہ وسلم ءِ بازیں حدیثاں اتکا۔ حسد منی دوستاں اولی چیز یہودیانی یک صفتے، مسلمانانی، مؤمنانی صفتے نہیں۔ یہودی معروف حسد کنگا۔ اللہ سبحانہ و تعالی قرآن فرمائنیت، ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا۔ اللہ فرمائنی گوشتے لوٹنت، خواہش کننت، بازیں اہل کتاب یہودیاں گوشگائیں کہ شمارا پر بتریننت چہ وتی دین اسلام ءَ کافری نیمگا، کافر شما ببے پدا۔ شما وتی دین اسلام ءَ ترک بدے، پدا کافر ببے۔ چیا؟ فرمانی اللہ سبحانہ و تعالی، حسدا من عند انفسهم۔ اللہ فرمانی گوشتے وتی حسد وجہا، حسد کننتے۔ ہمے واسطہ آ لوٹاں کہ آپ شما مئے ڈولا کافر ببے۔ و تو قرآن درستاں تقریباً یاد ایں، سورت الفلق، اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، ومن شر حاسد اذا حسد۔ ما قرآن وانیں بلے بازیں ترجمہ نزاں۔ ومن شر حاسد اذا حسد معنی ہمشیں کہ یا اللہ من تئی پناہ لوٹاں درستیں حسد کنوکاں چی، ہرچی کہ حسد کن۔ یا اللہ تو منا پناہ بدے شانی حسداں چی۔ تو اللہ پناہ لوٹ گئے۔ ما بازیں آیتاں وانیں، بلے ترجمہ ءُ تفسیر نزانیں۔ حسد چی؟ حسد معنی چی؟ علماء کرام فرمائنتے، گوشتے حسد ہما ہیں کہ ہرچی دگہ یک مردمیا چیزے ہستے، منا زہر بے، منا وش مباں۔ پلانیا اللہ مال و دولت داتا، من زہر کے۔ پلانیا اللہ شریں چک داتا، چکی شر مہربان و سرا، من زہر کیتے، من وش نباں۔ ہرچی ات تو، تئی تو دل توکا یک زہرے کیتے، پلانیا چیا ای چیز ہستا، حسد ہمشیا گوشگ بی۔ اے جائز نہیں۔ اے یک مزنیں گناہے۔ انچو ما پرمائیت، اے یہودانی یک صفتے، مسلمانانی نہیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، ولا تحاسدوا، پرمائنی علیہ الصلوۃ والسلام گوشتا، حسد مکنے، حسد مکنے، چی حسد جائز نہیں۔ و حسد منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثاں اتکا گوشتے، دو چیزاں مردم دلا جاگہ نہ کناں، دوئیں، دوئیناں چی یکی جاگہ کن، دوئیں ہور بیت نہ کناں دل توکا۔ گوشتے یکی حسد و یکی ایمان۔ بزاں آ دل توکا کہ حسد ہستے، آئی توکا ایمان نے۔ آئی توکا کہ ایمان ہستے، آئی توکا حسد نے۔ حسد جائز نہیں۔ و حسد منی دوستاں، علماء فرمائنتے گوشتے، اولی گناہی کہ سرزمین نہ بیتا و اولی گناہی کہ آسمان نہ بیتا۔ اولی گناہ کہ کنگ بیتا، آ حسدی۔ زمین و آسمان۔ چی ڈول زمین و آسمان؟ آسمان وہدی کہ شیطان ابلیس اللہ سبحانہ و تعالی ہبر نہ گپت، آدم واسطہ سجود نہ کو۔ اللہ سبحانہ و تعالی وہدی کہ آدم جوڑ کو، آئی ارواح مان کنگ بیت، اللہ ملائکت امر داتاں کہ سجود بکنے آدم واسطہ۔ درستیں ملائکتاں سجود کو آدم واسطہ، مگر ابلیس شیطانا۔ چی واسطہ؟ اللہ فرمانی قرآن کہ ابلیس گو، انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین۔ شیطان فرمائنت، گوشتے، من اشیا چی بہتراں۔ تو منا آسا چی جوڑ کتا و ای تو ہاکا چی جوڑ کتا۔ حسدی کو کہ بزاں چی ڈولا اللہ ای منا چی شتر کتا۔ چیا ما اشی واسطہ سجود بکناں، سجدہ بکناں؟ گڑا اولی گناہ آسمانا بیتا چی؟ حسد۔ و سرزمینا بھی اولی گناہ حسد بیتا۔ چی ڈولا؟ قابیل و ہابیل آدم دو چکاں۔ اللہ قرآن آیانی ذکر کتا، واتل علیہم نبأ ابنی آدم بالحق اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر قال لأقتلنک قال انما یتقبل اللہ من المتقین۔ آدم دو چکتاں کہ نام قابیل ہے کہ ہابیل۔ آئین پیسریگیں وقتاں بھی ہنی ما کہ قربانی کشیں اللہ واسطہ نا، صدقہ و حیرات کنیں، پیسریگیں مردماں بھی ہمیں ڈولا صدقہ و حیرات کتا پیسریگیں امتاں۔ بلے اگاں تئی کرا مثلاً تئی زمین بیتا، ڈگار بیتا، تو کشت و کشار ہرچی ثمرہ درتکا اللہ نامہ داتا۔ آئی کرا اگاں پس بیتا، پساں چی چیزے، پسے زرتگی اللہ نامہ داتگی۔ و آئینی کرا نشانی ہمیں بیتا، اگاں چی ڈولا زاناں کہ اللہ مئے اے حیرات قبول کتا، آسے اللہ سبحانہ و تعالی اتکا، آسے چو آسمانا چی ہمیں چیزے سوتکا۔ برتگے یک جاگہے چو جنگلی پٹا ایر کتگے، آسے اتکا، آسا اے چیز سوتکا، بزاں اللہ قبول کتا۔ اے دوئیں برات قابیل، قابیل پس بیتے، قابیل روتے ہما کہ درستاں چی بیمار تریں، گنتریں پسے، اللہ نامہ دنتے بزاں ایر کن اللہ واسطہ۔ دومی برات ہابیل انا، ہابیل زمین بیتے۔ ہابیل ہما کہ شرتریں ثمریاں کاری اللہ واسطہ، اللہ نامہ ایرش کن۔ گڑا آسے آسمانا چی کہتے، ہمیں ثمراں سوچیتے و پسا نہ سوچی۔ اشی معنی ہمشی کہ پس قبول نہ بیتا اللہ کرا۔ قابیل ء بزاں صدقہ و حیرات قبول نہ بیتگاں، گڑا ادا نی حسد کنتیں۔ قابیل وتی برات ء سرا ہابیل ء چیا اللہ آئی ء قبول کتا، منی قبول نہ کتا۔ گڑا نی وتی برات ء واسطہ ادا گوشی، گوشتے من ترا کشاں، من ترا قتل کناں۔ براتی گوشیتے، اللہ قرآن ء فرمانگے، انما یتقبل اللہ من المتقین، گوشتے اللہ تقوی داریں مردمانی کرا قبول کنتے، آئینی حیراتاں، آئینی صدقاتاں۔ چہ منی میار چی تو منا کشے؟ بچا حسدی کو وتی برات سرا۔ او منی دوستاں، حسد اگاں آ لوگ توکا بوبترتیں، آ لوگا درستا یک یک کن۔ اگاں براتانی توکا داخل بی بیتیں حسد، براتاں درستا جدا کنتیں۔ اگاں یکیں بازار توکا حسد موجود بی بی، آ بازار مردم درو دشمن و یک یک کو بان جدا باں۔ اگاں ملک توکا بی بیتیں، آ ملک مردم درو یک یک جدا باں۔ منی دوستاں، حسد ہنچیں چیزے، بلے بلکہ نیکیں صالحانی مردمانی توکا بھی بیت کن۔ ہو، من شمارا ہنی مثال دیں۔ و من گوشتگا حسد ہما ہیں کہ منا زہر کہ چیا پلان منی براتا چوشیں گاڑی ہستیں، چیا آیا چوشیں مال ہستیں، چیا پلان منی برات، آ منی براتیں، مردم درو دوستی داراں، آیا عزت دینتیں، مجلساں کہ روتیں، درو آیا مجلسا جاگہ دینتیں۔ براتا حسد حد کنتے۔ و دینداریں مردمان دل توکا بھی کہتے کدی کدی حسد۔ طالب علمانی توکا، عالمانی توکا۔ مثال، دو کلاس پیلو بیتگا عالمی وانگا۔ یکی اللہ سبحانہ و تعالی گیشتر علم دا۔ امامی بیت، خطیبی بیت، کتاب لکھگائیں، درو مردم آئی بیان و وازاں گوش داراں، وقتی نامہ اش کنن کہ پلان مرچی کہتے ادا واز کن، نی ای دومگا زہر کے سرئی۔ چیا پلان یہ چوشی من ای رولا نہ ہاں۔ ما دومیں کلاس پیلو بیتگیں یک جاگہ وانتا۔ منی دوستاں، حسد و معنی ہمشیں تو اللہ تقدیر راضیگ نہ ہے۔ آئی اشیا کہ مال ہستیں، اشیا کہ چک ہستیں، اشیا کہ اللہ شریں جاگہ داتا، ای کیا داتگا؟ اللہ داتگا نا۔ تو بزاں اللہ تقدیر قبول نہ کنگائے۔ تو اللہ تقدیر بزاں قبول نہ کنگائے، تو دعا بکن ترا اللہ ہنچین بداں، بلے تو آئی سرا زہر مبی، وتی دل توکا مجوش۔ کینگ مبی، حسد مکن کہ چیا پلانی ہا منا نے۔ آ اللہ داتگاں۔ تو اللہ بزاں چیا راضیگ نہ تقدیرا۔ اے جائز نہیں۔ منی دوستاں، ما ہنچو گو اگاں براتانی توکا بی بیتے، آ براتاں یک یک کن۔ ہمیں قابیل و ہابیلاں۔ قابیل وتی برات واسطہ چی گو؟ ہابیل ہے۔ کئی چکتا منی دوستاں؟ نبی آدم ہے۔ آدم پیغمبری اللہ ہے۔ آیانی توکا بھی حسد اتک۔ گڑا قابیل چی کو؟ وتی براتی کشت۔ ہمیں حسد وجہ وتی براتی کشت۔ اولی قتل سرزمینا بیتے، قابیل ایں، وتی براتا ہابیلا کشی۔ آئی چہ پیسر قتل نہ بیتا سرزمینا۔ چی وجہ منی دوستاں؟ بچا حسد وجہ چی کو؟ وتی براتی کشت۔ و مثال منی دوستاں، نبی یوسف علیہ السلام براتاں چی کو؟ اللہ سبحانہ و تعالی فرمانی سورت یوسف، وقالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين۔ یوسف براتاں حسد کو یوسف سرا۔ یوسف وہدے کہ واب دی، آئی پتا آئی واب تعبیر کو کہ شریں تعبیرے، اللہ پیغمبرے کنتے، آیاں حسد کو یوسف سرا وتی برات ہے۔ وت موت نشتاں برات، 10 برات تا، آ دگہ یک ماتی چک تا، یوسف و وتی براتا بنیامین دگہ یک ماتی چک تا۔ اے دہیں براتاں وت موت پروگرام کو نشتاں، گوشتے چیا مئے پتا یوسف مارا چہ گیشتر دوستی بی گوں وتی براتا۔ نی بچا ہاں، یا برے حسد کتے نا کہ یوسف چشیں وابی دیتا، مئے پتا یوسف گیشتر دوست بی، بچا نی چے کتے؟ حسد بچا چے کنتے؟ ان ابانا لفی ضلال مبین۔ گوشتے مئے پت گمراہیں، گمراہی سرا روگائیں۔ پتی پیغمبری یعقوب و زانہ کہ مئے پت پیغمبری، بچا وتی پتا الزام جنگائیں، چی وجہ؟ حسد وجہ۔ گوشتے مئے پت گمراہیں۔ و پتا ہچ یوسف گیشتر دوست نہ بیتا۔ یوسف کستر بیتا، کستریں چک مردم معلوم ہے کہ آئی گیشتر دوست بی، مردم زیرتے بڈئی کن۔ گوشتے وتی پتا الزام جتے، ان ابانا لفی ضلال مبین۔ دومی چیز گوشتے، اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجه ابیکم وتکونوا من بعده قوما صالحین۔ گوشتے بیا کہ یوسف یا کہ کشیں، اگاں برنی دیریں جاگہ دور دیں گاری کنی۔ گونڈوی براتیں کسانیں۔ شر یوسف میار چی ایں؟ اگاں پتی توری گیشتر دوست بداری، آ گونڈو آئی میار چی ایں کہ شما لوٹے کشئی ہے؟ شما لوٹے دیریں جاگہ برے دور دے گار کنے جنگلا۔ چہ حسد چے کن؟ آخری چے کتے؟ آخری برتے یوسف علیہ السلام چاتا دور داتے۔ دگہ مردمان زو برتے کجا؟ مصرا بہا کتے۔ اے کئے منی دوستاں؟ چی واسطہ اے چیز کتنتے؟ حسد وجہا۔ بچارے منی دوستاں، حسد چے کن مردماں؟ کجا رسینتے؟ منی دوستاں، مدام اللہ دعا بکنے کہ حسد ہرچی کہ دلا ہستیں کہ یا اللہ، اے حسد منی دلاں چی دیر کن، منی دلا صاف بکن۔ ہرچی کہ منا وتی واسطہ دوست بی، منا دگران واسطہ بھی دوست بی بی۔ تو اللہ دعا بلوٹ کہ ہرچی کہ یا اللہ تو آیاں داتا منا بدے، بلے مردمانی سرا حسد مکن۔ چی حسد تئی گناہاں بھی ہمینچو باز کن، و تئی نیکیاں درستاں گار کن، و تئی درمیان، تئی مردمانی، تئی دوستانی درمیان، تئی عزیز وارثانی درمیان یک دشمنی پیدا کنتے۔ و منی دوستاں، باندا انشاءاللہ پدا مئے شمئے ملاقات بی اے ٹائم با۔ مئے انتظار بکنے۔ شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.